علامہ حجر عسقلانی دی ہک کتاب ہے جنہاں دا ناں ہے الزواجر دے ناں توں۔ آپ نے فرمایا جیڑھا بے نمازی ہووے نا، اوکوں 12 اللہ تعالیٰ عذاب ݙیندے۔ کتنے؟ شاید ایندی میں تفصیل نہ کر سڳساں، لیکن میں تہاکوں ہک راہ ݙکھائی ونڄاں۔ جیڑھا بے نمازی ہووے، جیڑھا نماز نہ پڑھدا ہووے، اللہ اس کوں 12 عذاب ݙیندے۔ 12 عذاب، چار اوکوں دنیا دے وچ، چار جیڑھے مردے، چار جیڑھے قبر وچ ویسی، تے چار او جیڑھے اللہ دی بارگاہ دے وچ کل قیامت ݙینہہ پہنچسی۔ اللہ اکبر۔ سب توں پہلے لجپال کریم دی حدیث پاک ہے، حضرت حجر عسقلانی نے فرمایا، سب توں پہلے اللہ تعالیٰ ایں دنیا دے وچ بے نمازی کوں جیڑھا عذاب ݙیندے نا، اوندی عمر وچوں برکت ختم کر چھوڑیندے۔ اوندی عمر دی برکت ختم تھی ویندی ہے۔ کیویں برکت؟ اے برکت نہیں، 70 سال دا چاچا تھیا ٻیٹھے، 80 سال دا چاچا تھیا ٻیٹھے، اوندے کول پچھو نا بھئی حال سݨا، کے خیال ہے؟ بس اللہ چار پنج سال ٻئے ݙیوے ہا چا نا، بھئی انہاں ݙوہتریاں تے پوتریاں تے انہاں پتراں نال کھیݙ گھناں ہا۔ عبادت دا پچھسو، اللہ اکبر کبیرا۔ لجپال کریم فرمائے، کتنا بد نصیب ہے، سب توں شریر شخص او ہے، سب توں گندا شخص او ہے، جیندی عمر زیادہ ہووے لیکن نیکیاں گھٹ ہوون۔ سفید ݙاڑھی تھی ڳئی ہے چاچے دی، لیکن اڄ تک اللہ دی دربار دے وچ نہیں۔ تاں آکھو سلطان باہو دی دربار تے ونڄݨے، جی بس میرے کول 1000 روپیہ وی ہے، 200 وی ہے، اتنے ہزار ہی نہیں، میکوں اس بس تے چڑھائی ضرور ڄلائے۔ میں کہ باپ، سلطان باہو دا دربار اتنا دور ہے، اوندے واسطے ونڄݨ تے ٹائم نکدے ہی، لیکن اللہ دا دربار اتنا نزدیک کھڑے، اللہ دا گھر ویران پئے تھیا۔ ناراض تاں نہیں وے تھی ڳئے؟ اے ڳالھیں کوڑیاں لیکن حق تے مبنی، مبنی برحق ہن۔ ساݙا ایہو حال ہے، نمازی اتنے ہیں اساں، برکت ختم تھی ڳئی ساری دنیا۔ سویر توں گھن کے ٻچڑا نماز نہیں پڑھی، نماز توں پہلے ٹریکٹر چلاوݨ شروع کیتے، سویرے پاݨی تے ڳئے اور شام تک کم کریندا رہے۔ شامی جیڑھے ونڄے ابے کوں ݙسیس، ابا پاݨی پورا نہیں تھیا، ابا فلانا کم پورا نہیں تھیا۔ ٻچڑا کتھوں تھیوے پورا، جیڑھے اللہ دا کم کر کے کوئی نہیں ڳیا، جیڑھے سویر والی نماز پڑھ کے کوئی نہیں ڳیا، اللہ برکت کتھوں سٹݨ ڳئی؟ اللہ دے محبوب نے فرمایا، اوندی عمر وچوں اللہ برکت کڈھ گھنسی۔ اور نمازیاں کول پچھو، ہائے ہائے، جیڑھے نماز پڑھدے وے انہاں کول پچھو، جیڑھے نماز پڑھدن، او آہدن، الحمدللہ، جو کجھ ہے، ہبھو کجھ ہے۔ اڄ ساݙے کی جیڑھی کمی ہے نا، او ایہا ہے، اساں بے نمازی ہیں، نماز ساݙے کول کوئی نہیں۔ تریجھی دوجے نبی علیہ الصلوۃ والسلام فرمایا، جیڑھا بے نمازی ہوسی نا، اللہ تعالیٰ اوندا جسم، جیڑھا نیکی دا چہرے دا ہک نور ہوندے، صالحین دا، نیک لوگاں دا ہک چہرے دا نور ہوندے۔ اللہ دے محبوب نے فرمایا، بے نمازی کول اللہ او نور چھک گھنسی۔ بے نمازی کول اللہ او نورانیت چھک گھنسی۔ میں تیرے کوں ݙسیناں، لجپال کریم صحابہ کول پچھا، جیڑھے بندے دے گھر دے سامݨے ہک نہر واہندی پئی ہووے، اوں نہر دے وچ او بندہ پنج دفعہ ٹٻیاں لیندا ہووے ݙیہاڑ وچ۔ کتنی دفعہ؟ صحابہ ݙسو، ہک بندہ جیندے گھر دے سامݨے نہر ہے، نہر وڳدی پئی ہے، پاݨی دی ہے، ستھرا پاݨی ہے، او ستھرے پاݨی دے وچ ݙیہاڑ وچ پنج دفعہ ٹٻکیاں لیندے۔ اے صحابہ تساں ݙسو، جیلے او پنجویں دفعہ ٹٻکی لا کے آسی، اوندے جسم تے کوئی میل وی ہوسی، کوئی اوندے کچیل وی ہوسی یا نہ ہوسی؟ صحابہ نے عرض کی، جیڑھا پنج دفعہ سوہݨا ٹٻیاں لائی کھڑے، اوندے جسم تے کتھوں میل ہوسی؟ لجپال کریم فرمائے، میرا امتی، او امتی، جیڑھی سویر دی، پیشی دی، دیگر دی، نماشاں دی، کفتاں دی نماز پڑھ کے جیڑھا سمدے، اللہ سارے گناہ اونویں جسم توں ختم کر ݙیندے، جیویں دھاتے ہوئے بندے دے جسم توں میل کچیل ختم تھی ویندی ہے۔ حضور نے ایویں ٹہنی، ہک درخت دا درخت ہئی، حضور نے ایویں ٹہنی اوندی پکڑی، پکڑ توں بعد ایویں جھاڑیا۔ حضور دے صحابی جنہاں دا ناں حضرت ابو ذر غفاری، او نال کھڑے ہن۔ حضور نے پچھیا، ابو ذر غفاری ݙیکھ، درخت دے پتے کیویں ڈھاندے پن؟ فرمایا، یا رسول اللہ، ٻہوں جلدی جلدی ڈھاندے پن۔ حضور نے فرمایا، ابو ذر، جیڑھے میرا کوئی امتی جنہاں نماز پڑھدے نا، رب تعالیٰ اوندے گناہاں کوں وی ایویں ختم کریندے۔ خزاں دا موسم ہووے، خزاں دا موسم جیکوں اساں آہدے ہیں، اس ویلے پتے ایویں جھڑدن نا، سارا درخت خالی تھیا ویندا، کجھ وی نہیں بچدا۔ حضور فرمایا، میرا امتی جیڑھا نماز پڑھدے نا، اوندے جسم توں وی اللہ تعالیٰ ایویں گناہ ختم کر چھوڑیندے۔ نماز دے پاسے آؤ، اللہ دے پاسے آؤ اور توبہ کر کے اٹھو، انشاءاللہ اللہ تعالیٰ جتنیاں نمازاں چھٹ ڳئن انہاں دی قضا کریسوں، آئندہ کوئی نماز ساݙے کول نہ چھٹسی۔